الاياب. ترجع الكره لامادو ندياي، ندياي السنغالي يحاول المرور في منطقة الجزاء، ندياي يسدد والحارس يتالق. والهدف الاول للملعب التونسي، اولى هدف المباراة للبقلاوه بوبكر كامارا. بوبكر كامارا لا يضيع، اضاعها امادو نداي، لكن بوبكر كامارا في الاقتناص. كره راجعه من الحارس صبري بن حسن، وكامارا لا يضيع، يقول انا موجود، ويمضي على اولى اهداف المباراة للملعب التونسي مع مطلع الدقيقة 16 في هذا الشوط الاول. سنعيد المشاهدة بالتاكيد. قطع الثنائية ماهر بالصغير، بالصغير يحاول المرور بالصغير ويبحث عن التوزيع، مرفوعة الكره وبالراس وهدف التعادل النجم الرياضي الساحلي. نزار السميشي، نزار السميشي و coaching ناجح من المدرب محمد علي نفخه، براسية في مرمى الحارس نور الدين الفرحاتي يعيد المباراة إلى بدايتها. سنعيد المشاهدة بالتأكيد بإمداد ذكي من ماهر بالصغير. نزار السميشي لا يضيع ويقول أنا موجود. ابن القناوية، هذه الكرة والإمداد من ابن الهمامة ماهر بالصغير، والعرضية وبالراس من جانب ابن القناوية نزار السميشي في مرمى الحارس نور الدين الفرحاتي دون رقابة، يمضي هدف التعادل النجم الرياضي الساحلي ويعيد المباراة إلى بدايتها. النجاح في التسجيل، النجاح في التسليم من جانب l'Étoile والسميشي.